كيرو لما فها كيرو جال اللي سي جلا بدين نام فال ميدي فتي تجديك سيقالي فال متدي فتي سدفا كيرو غوتا في مسوتو رموتي غدين جنة جد جديكو دام كونيس كان ما كتاتين كاكو جدي سدي جزيار فافا جزيار فافا ما نكتا دير لا سيكنا وانا كتا ونتمامي غرا براتي ديبو دا سيكنا فيسا جبته خلما فا كيرو جال اللي سافل متدي فت غوتامين يا خنا جد Game isa sinjir. Keru jalan lesa labade falmate devise gota media tak. Waye. Keru jalan lesa falmate devate gota media lam. Waye. Sadim bai saban nakati. Gota media La sadim. kajira ada sadi jette. Gota media lam. Waye. Sadim bai saban nakati. Gota media La sadim. kajira ada sadi jette.